بسم الله الرحمٰن الرحيم اڄ جيڪو پڙهون ٿا ان جو موضوع آهي سڪ، پيار، اڪير. اهو عشق جي ارڪانن منجهان هڪڙو اهم رڪن آهي. ڀٽائي صاحب انهيء ڪيفيت جو به تمام گهڻو اڀياس ڪيو آهي. پوء انهيء موضوع تي ڪجهه بيت پڙهون ٿا. سر آبڙي آهي انهيء داستان پهرين منجهان. جي سجهائي سڪ، ته پڻ سڪي سڪ کي. پيتائين پنهون کي، هڏ نه ڀڳيس هڪ. ان تڙ منجهان تڪ، ڏني پاڻ اڃ ٿئي. شاهه صاحب ٿو چئي ته جي سجهائين سڪ، سڪ هن کي سسئيء جي ڳالهه آهي. سسئيء کي سڪ سجهائي يعني ڳاري ڇڏيو آهي ته پڻ سڪي سڪ کي، پوء به سڪ جي لاء بيقرار آهي. پيتائين پنهونء کي، پنهونء کي هن اهڙو جذب ڪري ڇڏيو آهي. هڏ نه ڀڳيس هڪ، پوء به هن جي پياس جيڪا آهي سا ختم نه ٿي ٿئي، ذري برابر به. ان تڙ منجهان تڪ، ڏني پاڻ اڃ ٿئي. هيء عشق جو تڙ آهي، انهيء منجهان جيئن پيئبو پيو تيئن اڃ وڌندي پئي. سسئي سڄيائي سڪ، ته پڻ سڪي سڪ کي. سڄوئي پيتائين پنهونء کي، هئي نه ڀڳيس هڪ. ان تڙ منجهان تڪ، ڏني اڃ نه لهي. سسئي سڄيائي سڪ، سڄي سسئي جيڪا سا سڄي سڪ آهي، سڄو پيار آهي، ته پڻ سڪي سڪ کي، پوء به سڪ جي لاء هيء پريشان آهي، انهيء لاء اڪير آهي هن وٽ. سڄوئي پيتائين پنهونء کي، هئي نه ڀڳيس هڪ، پنهونء کي سڄو هن پاڻ ۾ جذب ڪري ڇڏيو آهي، پوء به هن جي پياس پوري نه ٿي ٿئي. ان تڙ منجهان چڪ ڏني اڃ لهي، نه لهي. هيء عشق جو تڙ آهي، درياء آهي، هن مان ڍڪ ڀرڻ سان پاڻ اڃ لهي ڪانه ٿي، پاڻ اڃ وڌي ٿي. پسي جاج جمال جي، جني پيتي پڪ. اپر اڳاهين جو ٿيو، سور انهين کي سڪ. هڏ نه ڀڳين هڪ، سدا سائر سير ۾. هڪڙي ڳالهه ٿو ڪري ته درياء آهي، انهي ۾. معنيٰ سڄو ئي عشق جو درياء يا حسن جو درياء آهي. پسي جاجهه جمال جي، جني پيتي پڪ. گهڻو حسن جو جمال جي ججهائي ڏسي، جنهن به هن منجهان پڪ پيتي، ٿورڙو پيتو. اپر اڳاهين جو ٿيو، سور انهين کي سڪ، ته هنن کي پاڻ سڪ جو درد اڃا به اڳاهون ٿيو، اڃا به وڌيو. هڏ نه ڀڳين هڪ، هن جي اڃ ذري ذري برابر ڪانه لٿي، سدا سائر سير ۾ توڙي جو هو سمجهن جهڙوڪر انهي درياء ۾ هئا، حسن جي، محبت جي درياء ۾ ويٺا، محبوب سان گڏ ويٺا ها. محبت جن جي من ۾، تن تشنگي تار، پي پيالو اڃ جو، اڃ سين اڃ اٿيار، پنهون پاڻ پيار، ته اڃ سين اڃ اجهايان. محبت جن جي من ۾، تن تشنگي تار. جن جي محبت من ۾ محبت ايتري آهي جيئن تار درياء هجي، اڃ جو درياء، تشنگي تار معنيٰ اڃ جو درياء. پي پيالو اڃ جو، اڃ سين اڃ اٿيار، اڃ جو پيالو، سڪ جو پيالو پي ان سان وري سڪ کي اڃا اٿيار، مچاء. پنهون پاڻ پيار، ته اڃ سين اڃ اجهايان. اي پنهون! تون مون کي پنهنجو پاڻ پيار معنيٰ مون ۾ جذب ٿي وڃ، ته اڃ سين اڃ اجهايان، ته سڪ کي سڪ سان وسايان. سدا سائر سير ۾، ان کي اندر لهي نه اڃ. پسڻ جو پرينء جو، سو سڀائي سڃ. تيلان مرن اڃ، سدا سائر سير ۾. سدا سائر سير ۾، درياء جي وچ ۾ اڃ. ان کي اندر لهي نه اڃ. انهن کي اندر منجهان اڃ انهن جي ختم ٿئي ئي نه ٿي. پسڻ جو پرينء جو، سو سڀائي سڃ. ائين پيو لڳي ته جيئن هنن جو محبوب جو جيئن پيا ديدار ڪن، جيئن محبوب جو هن سان گڏ آهي، تيئن هي ائين پيا محسوس ڪن ته جهڙي سڃ لڳي پئي آهي، ويراني لڳي پئي آهي. تيلانء مرن اڃ، سدا سائر سير ۾. انهيء ڪري درياء جي وچ ۾ هوندي به هي اڃيان ٿا رهن. ساڄن ڪارڻ سڃ، مر قبولي سسئي. اندر جني اڃ، پاڻي اڃيو ان کي. هاڻ هي وري ٿوري هن جي ڊئريڪشن مٽيل آهي. ائين ته ساڄن ڪارڻ سڃ، مر قبولي سسئي. سسئيء پنهنجي محبوب لاء اها سڃ سڀ ڳالهيون قبول ڪيون، سر تي ڪيون. اندر جني اڃ، پاڻي اڃيو ان کي. ته جت جنهن کي پياس هوندي، هي عشق جي پياس هوندي، انهي کي پاڻي پاڻي پاڻ به انهي جا پياسو آهي. پاڻي خود به جيڪو آهي سو انهي لاء پياسو آهي. اهو هڪڙو خيال آهي. پاڻيء مٿي جهوپڙا، مورک اڃ مرن، ساهان اوڏو سپرين، لوچيو تان لهن، دم نه سڃاڻن، دانهون ڪن مٺن جيان. هاڻي اهو ڪجهه بيتن مان هن ڪنڪليوشن اها ڪئي ته چي ته ڏسو پاڻيء مٿي جهوپڙا، پاڻيء جي مٿان انهن جا جهوپڙا آهن، مورک اڃ مرن، اهي جيڪي معنيٰ ڀورا آهن يا نادان جيڪي آهن اهي جيڪي آهن سي پوء به اڃ پيا مرن. ساهان اوڏو سپرين، لوچيو تان لهن. سپرين، محبوب، ساهه کان به ويجهو آهي. الله پاڪ ساهه کان به ويجهو آهي ته به ان کي ڳولين پيا پر انهن کي هٿ نٿو اچي. دم نه سڃاڻن. هو پنهنجي اندر کي نٿا سمجهن. دانهون ڪن مٺن جيئن، پوء هي ڦريلن وانگر دانهون پيا ڪن. نااميديء جي نجهري، پيهي پڇيو الله، چٽو ربي راهه، پر مرادن مخفي ڪيو. چئه ته نااميديء جي نجهري، معنيٰ نٿنگنيس هجي، جتي ڪا شيء نه هجي. پيهي پڇيو الله، اتي جيڪو آهي تون الله کي پروڙ، اتي الله کي ڏس، اتي تون الله توکي اتي ملندو، پر نااميديء ۾، اسين گذاريون ٿا اميدن ۾، آسرن ۾، انهيء ڪري اسان کي الله نظر ئي ڪونه ٿو اچي. چٽو ربي راهه، پر مرادن مخفي ڪيو. الله پاڪ جي مدد جو رستو چٽو پيو آهي، پر اسان جون جيڪي ٻيون مرادون ۽ جيڪي اسان جا ٻيا سورسز آهن، انهن انهي کي گم ڪري ڇڏيو آهي. اهو هتي هڪڙو قصو ٿا کڻون ائين عرض ڪريون. هڪڙو شخص هو، هن کي غريب ماڻهو هو، هن جي ڪنهن مدد ڪئي. هاڻ انهي مدد منجهان هي ڪو وڻج واپار ڪري آيو. هي انڊيا جو هڪڙو قصو آهي، ڪنهن صاحب کي لکيو هو ڪالم هڪڙو ته هڪڙي ماڻهو دعويٰ ڪئي آهي ته مون ڀڳوان ڏٺو آهي. ڳالهه هلي وئي، چيائين آئون ويس انهي ماڻهوء سان ملڻ ته منهنجو تو ڀڳوان؟ چيائين ها مون ڀڳوان ڏٺو آهي. چي ڪيئن ڏٺو آهي؟ چي مون ائين ڏٺو آهي ته آئون مولائي ماڻهو هوس، منهنجي ڀيڻ ڪجهه مدد ڪئي، آئون ان کان پئسا وٺي ويس فلاڻي علائقي ۾ واپار جي خيال کان، اتي پنهنجو سودو سامان وٺي آيس پئي، گاڏيء ۾ هوس ته گس ۾ هڪڙي اسٽيشن هو اتي انهي سامان جي منڊي هئي ته مون چيو هتي کڻي منڊيء ۾ ڏسان جيڪڏهن هيء شيء ٻه ٽي رپيا مون کي ڏياري وجهي سهي ته اهو کپائي ڪجهه نفعو وٺي وري واپس وڃان وري ڪجهه سئون سولو ڪري مال وٺي اچان. اها سوچ ڪري سامان منهنجو گاڏيء ۾ هو. آئون آيس اتي منڊيء تي، منڊيء ۾ جو آيس ته اتي ائين ڏسندي وائسندي ڪنهن مهل گاڏي نڪري وئي. گاڏي جا نڪري ته منهنجو سامان ته انهي ۾ رهيو. اسٽيشن وارن کان پڇا ڪيم، چيو هاڻي اها گاڏي وئي، پويان ٻي گاڏي آئي، ٻي گاڏي ۾ چڙهيس پر هوء گاڏي اڳيان نڪري وئي. آخرڪار هڪڙي جڳهه تي مون ٽيڪسي به ڪئي ته جيئن اگهه وٺانس، پر تڏهن به گاڏي مون کان نڪري وئي. هاڻ آئون بلڪل مايوس ٿي ويس. هاڻ صفا نااميديء ۾ هليو ويس. پوء چڙهيس لوڪل بس ۾. مون چيو هاڻ ڳوٺ ئي رسڻو آهي، شيء ته هونئن وئي هلي. سو بس ۾ ويٺو هوس، ائين پريشان هوس. سو سيٽ تي، اڳئين سيٽ تي ائين مٿو رکيو، ائين فڪر ۾ پيو هوس ته ڪنهن مهل هڪڙي جڳهه تي گاڏي بيهي، بس بيهي رهي. بس بيهي رهي ته ڪيڏي مهل دير جا ٿي ته مون چيو ٿيو ڇا آهي، بس بيهي رهي آهي، هيئن ڪنڌ کڻي کڻان ته خبر پئي ته اهو اڳيان ڪو ڦاٽڪ هو، ڦاٽڪ تي ڪو ايڪسيڊنٽ ٿيو انهي اها گاڏي جنهن ۾ منهنجو سامان پيل هو ۽ انهي ڪري جو گاڏي بيهي رهي آهي. بس ۽ خدا جي قدرت جو مون ڏٺو ته اهو ئي گاڏي اهو گاڏو جنهن ۾ آئون هوس اها منهنجي بلڪل سامهون بيٺي آهي. آئون اوڏي مهل ئي ٽپ ڏيئي لٿس، لهي ائين وڃي ڏسان ته مون وارو سامان پيو آهي. جي مون خدا کي ڏٺو ائين ته هي نااميديء ۾، جيستائين سورسز هئا، تيستائين ته هن ڳولا گهڻي ڪوشش ڪئي پر هي ڪونه رسي سگهيو شيء تائين. بلي جڏهن هن کي پڪ ٿي ته هاڻ مون آسرو سڀ ختم ٿي ويو ته انهيء کان پوء الله سائين هن کي ائين ڏيکاريو ته اهو آهي ته چٽو ربي راهه پر مرادن مخفي ڪيو. الله سائين جو رستو چٽو پيو آهي پر اسان جا جيڪي سورس آهن انهن ان کي لڪائي رکيو آهي. نااميدي نور، اميد اوندهه ان کي، سندو ساجن سور، جن سريو تن سک ٿيو. پوء هاڻي اتي ٿو سمجهايان ته نااميدي نور، نااميدي روشني اٿئي، اهو علم اٿئي، اها سمجهاڻي اٿئي، اهو سڀ ڪجهه اٿئي. اميد اوندهه ان کي، اهو جيڪو تنهنجا سورسز آهن، اميدون، آسرا جيڪي آهن سي اهي انهن اهي آهي انهي لاء اوندهه آهي، هوء روشني اٿئي. سندو ساجن سور، جن سريو تن سک ٿيو. محبوب جو درد جنهن کي مليو انهيء لاء سمجهو ته پاڻ سک ٿيو انهيء لاء هن وڏي مهرباني هن سان ٿي وئي. والله اعلم. اهي ڪجهه بيت انهيء موضوع تي هئا. مهرباني.